ਜਦਾਂ ਗੱਲ ਹੋਵੇ ਨਬੀ ਦੀ ਸ਼ਰੀਅਤ ਦੀ ਤੇ ਤੂੰ ਆਖ ਅੱਛਾ ਵਾ ਤੋ ਫਲਾਣੇ ਜਿਹੜੇ ਖਾਂਦੇ ਹਨ ਉਹ ਹੀ ਕਾਫਿਰ ਹਨ ਉਹ ਫਲਾਣੇ ਜਿਹੜੇ ਹਨ ਉਹ ਵੀ ਕਾਫਿਰ ਹਨ ਮੇਰੇ ਕੋਲ ਤੇਰਾ ਜਵਾਬ ਇਹੋ ਹੈ ਜਿਹੜਾ ਜਵਾਬ ਮੂਸਾ ਕਲੀਮੁੱਲਾ ਨੇ ਫਿਰਾਉਨ ਨੂੰ ਦਿੱਤਾ ਉਸ ਵੀ ਇਹ ਕੀਤੀ ਆ ਕਿ ਮੂਸਾ ਜਿਹੜਾ ਮਸਲਾ ਤੋਹੀ ਤੂੰ ਖਲ ਬਿਆਨ ਕਰਦਾ ਅੱਛਾ ਵਾ ਸਾਡੇ ਵੜਕੇ ਹੀ ਜਹਨਮ ਵਿੱਚ ਟੁਰ ਗਏ موسیٰ علیہ السلام آکھے اُلُو دا پٹھا کالا علموہا اند ربی جڑے ٹر گئے انہاں دا معاملہ میرا رب جاندا ہے میں تیرے واسطے رسول بن کے آیا کھڑا تو میری گل دا جواب دے میں تیرے اگے دلائل پیش کر رہا میرے دلائل دا جواب ہی تا دے جڑے مر گئے مویا دا سہارا نہ لائے او کافر جے دلیل دا کوئی جواب ہی تا مینوں دے اے جڑا بہ کے تو آنا ہے ات فلانے شاہ صاحبی والے او بھی کٹھی کھاندے ہن فلانا بھی جادو دا کھیلا جڑے مر گئے ہن انہاں دے کفن وچ چھپن دی کوشش نہ کر او کتھوں جہان دا گل کر بلوچ نال اکھی اجنتی باں دی گل کر تیرے سامنے اے موجود ہے تیرے کول کوئی دلیل ہے کہ مشرک دی کٹھی حلال ہے پیش کر قرآن دی آیت تیرے کول دلیل ہے کہ جادو نبی تے چل گیا مگر مویا دے کفن وچ چھپن دی ضرورت نہیں اے قیامت تک کلا ٹھکا کھلائے مر سکدا ہے کبھی قرآن دا جواب تیرے کول نہیں آ سکدا اسلام اللہ کلیم اللہ خان ملتانی